كبرات عزتنا نلومي أب مدب طبب مبار نحادة جزي بجبو أم حديرو أب حيال قلبت زحتت كلتا عودة سرحات مالت طبب زنت أفزلو من السينا خنا عليكم زمن سيزي أب سرحو زلو تجدا سنت انتي مسل كنكتاتلينا نفتا مدب كنسجر سراح كبرت زهب كبريو فتوت سراح كاب ጭንቀት زهدم برتوع غالابي فرسيو ازي ገለ ካብቲ ንጥቕምን ኣገዳስነት ስራሕን ዝተዋህበ መግለጺታት ወይ ስያሜታት እዩ ሰባት ካብ ስራሕና ብዘይካቲ ንረኽቦ ገንዘባዊ ወይ ንዋታዊ ነገራት እቲ ንሰርሖ ስራሕ ብልዑል ግዳስን ተወፋይነትን ምስ እንዓዮ ኪኖ ዕግበት ገዛእ ነፍስና ኣብ ሕብረተሰብናን ሃገርናን ዝህልዎ ዓባ ኣበርክቶ بقليل زجمت أيقونن حيدت زيكون سبات أبستفالاليو مويا ويفلتت أبزت أربع عودات سراح كنطفو يرأيو أب حدا سراح تراي بزنطفو سبات دما أنتازي كمية بيلوميوم أبستفالاليو موياتات زنطفو اتجزي ك بخمية تأخخلو زبل ريتو أغرموتومن يقولتو يغون نمبر نوتهم أبستفالاليو عودات سراح زساتو فسبات نتوم أقدمهم زتلعلو حتوتات الإلكا مس اتوكوسوم دليت انتولو كل اللو نتمع رسبكا أب حد علت زتوهابكا 24 ساعة دما بقبو كتك أمولون كتم حدرون انتخيلكا كينو أب حد سراح أب استفالاليو عينتات سراح كتنتقف زي شجراي كونن بمبال يملسوم نزي أقدمو كتكز تنح حسابات كم أبنت زخننا من إسينا نلو من بقر أبزا مدب كنلا ليكم كموترو دما كتكتاتو لنا بخبري نعدم سايمون يوهانسيو زبهال بشحن شعات 198 أب أسمرا توليدو عبيو جنا بنشتو دما أبتام أكل سنعان إدت أبابات زتفلاليو نجاراتن زغنت مدبر مويا كقسم ناب كترا زمرحان سايمون أبزقوان نايلعلي 10 عمتات تموكرو مسراح جرندايو مالت مشرب عبيتي سنادو باسكاتات من قرقوري زتفلاليو فسستن كالوتن زلو كوينو بزي كازدما أبجل بهلي تلهيت ميراس كم تلا هياي بمخان زنتف زليو أبستفالاليو هايمانوتاوي بهلاوي هاجراون بعلات مسجلو بمخان مرئتات عم مغرب يركب كم أكال سرحو دما أبستفالاليو نايدر في كليبات كم ساعة عي بمخان تساتيفو اللوم فلما أمدبر استفلاليو يدت بباو سرحات كتمهار زخالكا ويزدرخكا مخنات انتا يخون بمبال حاد عقود ندحري تمليسو كذكرينا ناي فلما حطونا زقربنا له كيجمر كلخو ليش تينيرا كيجمر زدرخن وين زقبر اللي كان يا بوي دفيتي مالتي كنتي عبد تمرتي كوم صوز ولا نقبت قون غا كالي مويا كحز سلدلي النجار أنا يبوي دفيتي أبكم مسرح بنشتي كل خا جميرنا مالتي أما جمرت صرحو صرحم زنبرة نجارات انتاي كم زنبرو كم تلمدين مت عندما زقات مو زنبرو بدهتات سايمون كعللهم كله بنشتي خا حدا مويا جمر كلا كو تلاق مسارح قدمي خات فلت مسارح يلو خاتم تصلهم قال ملتات كلا جمير تبعي لكن كم زينا شتو ناي قلعو تفارنيلو جبنا قلت صوت المشالو قمتات يسرح نيران أو دقات مو بزحتي
ناي كل عنات نجار وعلو قال له يتكات حرد قال ملتات قال دارجا عمي حكمنا من لاسي صبوا زمدنا ما نفتينا مستند حكمنا ونرخبن مالتي أمنا يسرح بوتو عماويلو بزتقلبو مسرت زتفالاليو صنعتات كم سرح حنتي كاب صنعو دما مللي حلاقت قدلنا زخونت شدا وي كونغويا مدبر كينو حبرتات طباب زقسم الله سفرة دارجا أب كلو درجاتاتنا عدمة زركوبو كلتيو تصوتاتاتون شغلت زكايدولا بوتا بمخانا بسنال بوناوي مدياتون قوتاون ألوتاون شنخات نهيوت اتمهارلا بوتايا بمبال مس مدبر لعل قربت زلو موغنات يقولتو سلازي دما كينو متراي مويا أم مدبر زخصبو نغرات بخمس سعب يقلت أنا مدبر كقلت أخلقو قدامنت بطعمي كم زناي قرهنا بوتايو بخونا سب مويا حبال كان قريلي ودريكا دلا مدكا مالتي كينو أخا بوزح إنا تعفرتها طبايد الله حدا تصعرام كتركب كلا حدا هوكي حدا كمزي سلشو نجار حدا خمزي نجيزو تراي طعطع بيلو كخيد دلسه قال ملتات بوزح إنا تعفرتها طبايد ماهر مالتي كلها طعمي خاي وتهوكي كم زو قدا دول انت فليتكا بو من تصير نخيتو قدا تتهكيت كتقول فيها كافت صعرامكا كل زد ليك كابل جاتا توصل مالتي اب كلتشحن 17 مسحنتي كاب ججلتات بهالي حمامتي اي زغنت ججله بهالي فنقل ناي سنه طبب غعزو اهادو يلو زفلمه سايمون اب تلهيت نخنطف زدرخو مخنيات بخمس سعب يعلل أنا خبقس كله نافت ناي حماتي مالتي بدرفي لي خيدا درفي لي خيدا أقات أمي تلاهيتني روم أو سبودي لهم سبسي لهم بيش دحان أطولنا يخلي لهم سلد قموتن ولا سنتا يردني كم جاء الكاس حابرنا وددر علاتنا بنا حجي أفتي قدام حجي وددر على ناي درفي ناي تواصل ناي تلهيت مالتي أب جوجلنا ابن نحرنا نقبره مالتي حراي لي أتو جي درجة بدحريت يوم جرامني يلا سرحنا نود مالتي بدحري حلافنا بريتو زبنا ساعات من صبراق سايمون صبوني يركا اكسرسايز كن حسكا سخم كا اكسرسايز حسكم من صبراقين اين وركم من مالتي جي من صبراق مالت حدا تقرا تخوينا مالتي نتي ناي تقرا بالك تمثل لك مالتي انت مسيلك انصباريك مالتي كومي لو خمزي اوش تيدينا برسميعات فطير لي مالتي بوي صنحن اغاطامي ناي فيستيفال سوا كتشحن ناي يزور اسران شعتن مدبنتي شو مستوم تلاهيت مسددني كاو جميرو تموت مالتي أبز حجي أوان مسجوج لبهلة الهيت ميراس كم ساعة ساعي كوينو زنت أفزلو من إسي سايمون مسجوج لبهلو بمخان كم جنبت 24 معلتي ناتنتنا 10 سنة معلت سماعتات فستيفال ساوان أبكال أوت هايمانتاون بهلاون أجات أميتات أب مدما زتفلالي مرئتات كم زقربو يقلت تهادي جمهور كلابكو حفشاوي هجروا بعل مالتي درجة بوزحت جوجل ديكونس بوزحت لا بوزحت جوجل بالتات تطرني فون بصيحوان أي كلت شين عسرت شوعات زور إسران شوعات في استيوال سوارينا مالتي كاو مستملسنا مالتي مس جوجل بالي ميراس تطرنيفنا قدامنت بتزعب مرئتنا جميرنا أب إمبيريال أب أسمارا بالاس أرينا مالتي كاو إمبيريال حدش عمد قنبات حدا مسكرم 10 سنة
ዝተፈላለዩ ብዙሓት በዓላት ከዓ ኣርኢና ማለት እዩ ሳዕሳዓይ ወይ ተላሃያይ ክትከውን እንታይ ረቋሒታት ከተማልእ ኣለካ ተላሃያይ ብምዃንካ ኸ እንታይ ስምዒት እዩ ዝፈጥረልካ ብፍሉይ ክገልጾ ዝደሊ ጽባቐ ናይ ሳዕስዒት ድማ ክጠቕሰልና ምስ ተወከስናዮ ቀዳምነት ባህጊ እዩ ድሌት ክህልወካ ኣለዎ ልዓቐን ማለት እዩ ብድሕሪኡ ነቲ ተፍቅሮ ሞያ ተወፋይነት ክህልወካ ኣሎ ማለት እዩ ተተወፊኻሉ ይድውፈየልካ ማለት እዩ ዝደለኸያ ደረጃ ትበፅሕ ማለት እዩ ሓደ ተላሃያይ ክህልዎ ዘለዉ ረቋሒታት ከዓ ቀዳምነት ኣብ መምሃራን ዝህቦ መምርሒታት ብልክዕ ክሰምዖምን ክትግብሮምን ኣለዎ ኪኖቲ ኣብ ትምህርቲ ዝወሃቦ ወይ ናብ ጉጅሉ ዝወሃቦ ፍልጠት ከዓ በዓሉ ከምዚ ናይ ነብሱ ከማዕብሎ ኣሎ ዝኾነ ቪድዮታት ናርኣየ ድዩ ተላሃይቲ ልምምድን ምርኢትን ኣብ ዘካይድሉ እዋን ኣዝዮም እዮም ዝሃልኩ ገለ ወገናት እውን ትልሂት እናተዘናጋዕካ እተካይዶ ዳርጋ ናይ ጉልበት ስራሕ ብምባል ይገልጽዎ እዮም ከም ተላሃያይን ሰራሕተኛን መደበር መጠን ኣብ ክልቲኡ ጉልበት ዝሓትት ስራሕ ክትነጥፍ ኣይከብደካን ዶ ንዝብል ሕቶና ሳይሞን ብኸም ዝስዕብ መሊሱልና ጊዜኻ ብልክዕ ንኩሉ ነናቱ ወጊንካ ብልክዕ ጊዜኻ ትጥቀመሉ ትሕርኮንካ ዘይተርክበሉ ነገር የለን ማለት እዩ ዋላ ካሊእ ትረፋ ሙሉእ መዓልቲ ዋላ ፍርቂ ሰዓት ተዕሪፍካ ብመደብ ማለት እዩ ኩሉስ ተተኻኽሎ ኢኻ ማለት እዩ እቲ ዝዓበየ መሰረታዊ ነገር ብመደብ ምኻድ እዩ ብታ ስራሕ ዝበልካ ሃላኺ ግን ከዓ ከም ሳይሞን ኣነ ርእሰይ ክኢለ ክነብር ስለዝደልየ ክሰርሕ ዘለን ማለት እዩ ናይ ትልሂት ድበልክያ ግን ከመሃልኪ ይሓስበኒ ምክንያቱ ኣብ ግዜ ትሬን ገለ ከምዚ እናተፃወትካ ፋኒ ኮንካ ኢኻ ትሰርሖ ማለት እዩ ካብኡ ዝሓለፈ ኪኖ ደቂ ስራሕ ይሕዋጥ ናፍቲ ጉጅለ ማለት እዩ እዚ እናተፃወትና እናሰሓቕና ኢና ንሰርሖ እዚ ሕጂ ከም ኣድካም ደይኮነስ ከም ናይ ሓጎስ ቦታ ኢለ ዳሓስቦ እቲ ናይ ትልሂት ነገር ማለት እዩ ኣብ ስራሕ ይደኺመስ ኣብቲ ክዕርፍ ኢለ ይድኸይድ ንኣነ ከም ሳይሞን ከምኡ ኮይኑ ድርደአኒ ማለት እዩ ካብቲ ተመኩረይ ናይ ዕረፍቲ ቦታ ኮይኑ ይድስማዕ እንታ ኣርቲ ማለት እዩ ኣብ ናይ ስራሕ ተመክርኡ ዘጋጠሞ ብፍሉይ ዝዝክሮ ዘስሓቅ ፍጻመ ሳይሞን ኣዕሊሉና ኣሎ ኣይሰኣንን ብዙሕ እዩ ግን ንርሳዕ ኮይና ሓንቲ ግን ኣላ ደይርሳዕ ደስ ትብለና ኣጋጣሚታት ማለት እዩ ሓደ መዓልቲ እዩ ትሬን ዕረፍቲ ነርና ማለት እዩ ኣብ ዕረፍቲ ዝነበርናሉ ግዜ ሓንቲ ንእሽተይ ናይ መኪና ንብረት ተበላሻቶ ብዘይታ ንብረታ መኪና ክትሳይ ትኽእልና ስለዚ ኣብ ሓደ ቦታ ኮፍ ኣቢሉ መፂኡ ከምዚኣ ስራሕለይ ገለ ኢሉኒ ናታ መተካእታ ክሰርሐሉ ማለት እዩ ከምኡ ምስ በለኒ ኦኬ ኢልና ተረዳዲና ሰዓት 2 ይቆፅሮ ማለት እዩ ሰዓት 2 ቆፂሩ ልክዕ እታ ስራሕ እናሰርሐኩሉ ከለኹ አንድ በት ይድወለኒ ሓላፊና ማለት እዩ ኣማኑኤል ዳዊት ማለት እዩ ከምዚ መደብ ኣላ ሰዓት 2 ኣብ ቦታ ትሬን ንራኸብ መደብ ካብ ደገ ዝመፁ ናይ መዘናጋዕ መደብ ኣሎ እዚን ከምዚ መደብ ስለደላ ሰዓት 2 ኣብ ናይ ትሬን ቦታ ተረኸብ ኢሉ ይድውለለይ ማለት እዩ ሕጂ ክነግሮ ምኽኣልኩ ስራሕ ኣለኒ ኢለ ግን በቃ ከምዚ ብሙሉእ ኣብ መይ ቀልበይ ዳርጋ ፍቲ ኣርቲ ሙሉእ እንታይ ድባሊ ሓሳበይ ገለ ዋላ ፍትና ሰርሐኩስ ሓሳበይ ገለስ ኩሉ ፍቲ ማለት እዩ ሕራ ይብሎ ወየ ሰብኣይ ክውደሉ ተብተብ ክሳብ ሰዓት 2 ማለት እዩ ሰዓት 2 ኣክላ أودك أنت أسرع مراتب لين سوايك بجاك أخذ السايكل يمكن ساعات كلتا جدا كم تسكسر حلني يلني مراتب لين قدي في آخره مريتي أتي قلم مريت بير لاويلو صبو تزازيم ودينا
كدان كيرنا مالتي كدان كيرنا دحر درار شعو سب صوعنا مالتي سب صوع قال بدغ يليلو من سب كركب هايد تري صوعن سب يكون صنه انا دي فولت سوي سباي سكافتم عدمات اودينس وين صنه በጣም የተሰኪፈ ግን ምልይሱ ስክፍታይ አምኒኖሲ አታባቢ እኒ ከምዝ ሙኻን ጋር ይፈለጥኩ ካምበር ታሽግራሎ ገደይሉ ብዙ አታባቢ እኒ መኺርኒ በጣም ከም ሐሪቁ ነሩ መጀመርታ አው ምስራይነ ግን ተረጋጊው ከምዝ ሙኻን ካ ተዝፈልጥ ከማንሲ አይ ማሃወቁ ካን ግን በጣም ጽቦ ገደይሉ አታባቢ እኒ ገለ በዝጋጥ አምኻኹ መዝግነ ይፈቱ ማለት እዩ አመደበር አብጎን ስራሕ ሳይሞን ዝተፋላለዩ ነገራት በመስራሕ ዝሸይጥ አቶ ሚካኤል መንግስቱ ሳይሞን አብስርሑ ንዘለዎ ተገዳስነት ብኸምስ ስዕብ ገሊጹልና ብጣዕሚ ጽቡቕ እዩ ዝሰብ እዚ ካብ ትሬን መጺኡ ልክዕ ኣብ ሰዓስዒት ዒሉ ኣብቲ ጎረንዳይ ኣቱ ኣብ ፈርኔላ ኣቱ ኣብ ቱቦ ኣቱ ኣብ ኩሉ ዓይነት ናይ መደበር ስራሕሲ ብሙሉ ተጣቃይዱ ኣሎ ሳይሞን ስን ክትገልጾ ዘይሸገረካ ከማል ምክንያቱ ኩሉ ኣብ ትሬን ዒሉ ናብ ስራሕ መጽእ ኣብ ሞያ ካ ተገዳስነት ዘሎ ብጣዕሚ ሓያል ኣነ ዝቆልዓዚ ብጣዕሚ መስግኖ ኩሉ ስርሑን ኣካይዱን መንፋዓቱ መንእሰይ አማኑኤል ዳዊት አላይ ጉጅለ ባህሊ ሚራስ በመኻኑ ንንጥፈታት ሳይሞን በቀረባዩ ዝከታተሎ ስለዚ ድማ ሳይሞን ኣብ ትልሂት ዘለዎ ክእለትን ናይ ስራሕ ዲሲፕሊንን አዕሊሉና ሳይሞን ሓደ ካብቶም ኣዝዩ ብሉጽ መንእሰይ ናይ ዛ ጉጅለ እዩ ማለት እዩ ሓደ ፍሉይ ናቱ አንግል ቀልጢፍካ ናይ መሓዝ ናይ ምትግባር ክእለቱን ኪኒኡ ድማ ናይ ምምሃዝ ክእለቱን እዩ ማለት እዩ እቲ ዝዓበየ ፍሉይ ድገብሮኻ ኣብ ክልተ ሞያ ሙኻ ክልቲኡ ኣድካሚ ናይ ጉልበትን ናይ ሓንጎልን ዝሓትት ብምዃኑ ንክልቲኡ ኣጣሚሩ ዝኸይድ ኣዝዩ ብሉጽ መንእሰይ እዩ ማለት እዩ ሳይሞን ብዲስፕሊን ተመጺኻ ካብቶም ቀዳሞት ዝስርዑ እዩ ድሕር ጥልቕልና ክንኣቱ ኮይና ማለት እዩ ኣብ ሰዓቱ ዝርከብ ኮንዲሽኑ መሓሊው ዝኸይድ ቀጻሊ ድማ ኣብ ልምምድ ዝርከብ ሰብ እዩ ማለት እዩ ምክንያቱ ምስ ተቐዲመ ክገልጸልካ ዝጸናሕኩ ኣብቲ ዝገብሮ ስራሕ ተመሊስካ ድማ ኣብዚ ድማ ነቲ ሞያኻ ስነጥበብካ ከቢድ እዮም ትፈልጦ ስለዚ ንክልቲኡ ኣጣሚርካ ክትከይድ ቁሩብ ክብድብል እዩ ኣብዚ ግን ንክልቲኡ ጣሚሩ ኣዝዩ ዕውት ዝኾነ ስራሕ ክሰርሕ ፀኒሑ ኣብ መወዳእታ ከምዚ ዓይነት ምትብባዕ ነዞም መንእሰያት ኣዝዩ ብሉፅ ብጣዕሚ ከመስግነካ ይደሊ ምክንያቱ ከምዚኦም ዓይነት መንእሰያት እሞ ከዓ ኣዝዮም ታለንትድ ዝኾኑ ካልእ ዝተፈላለየ ሞያ ዘለዎም ተወሳኺ ድሕርዳ ከምዚ ጌርና ኣምፂናዮም ከዓብዩን ንዝለዓለ ደረጃ እውን ክርዮም ማለት እዩ ስለዚ ሓላፍነት ስለዘሸክሞም ብዝለዓለ ክትቅፅልዎ ይላቦ አባል ጉጅለ ትልሂት ሚራስ ዝኾነት መንእሰይ ተላሃይት ሲዶን ዮሴፍ ብዛዕባ ሳይሞን ዘለዋ ርእቶ ገሊጻትልናላ ሳይሞን ክንብል ከለና ሳይሞን ንፍዕ ብጣዕሚ ንፍዕ ኣብ ስርሑ ተገዳስነት ኣለዎ ምስቲ ካልእ ሞዩ ሪኢኻ ኣብ ሰዓቱ ይመፀና መይሱ ከምዚ ይህን ናይ ምባሃል ክእለት ኣለዎ ይሰማዓካ እዩ ምሽ ስራሕ ውዒሉ ሓደ ሰብ ስደኺሙ መፅእ ከሎ ገለ ንዕኡ ኺኢዱ ምሳና ጽቡቕ ሰርሕ ሰዓቱ ብጣዕሚ ይደብር ካብቶም ስነ ስርዓት ኣለዎም ድባሃሉ ካብ ጉጅለና ኣባላት እዩ ኢቭን ክስታይ ሕግዘና እዩ ከምዚ ዝኾነ ናይ ኩናት ገለመለ ድስራሕ ኣብ መደበር ድስራሕ ነገራት ብሓፂን ድሕር ኣሎ ሰሪሕ ከም ጸልና ይብሎ ብፍላይ ነወዳት ስለ ድውክል ይሰማምዕሉ ንስኻ ሰሪሕ የምፅእ ከምዝታት ጠቕምሎ ኣብ መወዳእታ እምበኣር ነዚ ናይ ስራሕ ግዚኡ ብግቡእ ዘመሓድር ዘሎ መንእሰይ ኣብ መጻኢ ህይወቱ ሰሰናዩ ብምምናይ ናይ ቀጻሊ መደቡ ብምጥቃስ ኣብ ህይወቱ ኮነ ስርሑ ልዑል ተራ ኣለዎም ንዝብሎም ሰባት ኮኑ ኣካላት ከመስግን ዕድል ብምሃቢና ተፋኒናዮም ከምዚ ዝዕለልካ ንኽልቲኡ ሞያታት ክዕብዮ መደብ ኣለኒ ማለት እዩ ከም ሳልሳይን ብኣገዳስን ደስ ትብለና ዓይነት ሞያ ከዓ ከምታ አንተ ወይድወልኩ ደርፊ ብሰንኪ ሕፅረት ግዜን ልዕሊ 3 ዓመት ዝኸውን ኮፍ ኢለ ማለት እዩ ኣብዚ ሕጂ ግዜ ግን ነቲ ዘለኒ ግዜ ተኣኻኺለ ኣብ እቱብ ናይ ልምምድ ግዜን ኣፍቲ ሞያ ክሕጉዝኒ ዝኽእሉ ሰባት እናተወከስኩን ዝርከብ ማለት እዩ ኣምናኽ ከም ልበይ ተገይርለይ ከዓ ኣብዚ ቀረባ እውን ሓንቲ ንፅል ደርፊ ክሰርሕ መደብ ኣለኒ ኪኖማን ጀሚረ ኣለኹ ከምዚ መስል መደባተይ ማለት እዩ ፈለማ ንኽብርቲ ወላዲተይ ትራሓስ ተኸስተ ኢየሱስ نبوي نفسي هير يوهانس برانتك كابل بين كمزجنو ميدلي مالتي كتيلة أبصرح كم أمي كوينو دعنا كم أبوي كوينو نأرتي وترديو
ኩሉ ጊዜኡ ስራሓት ፈወረና ገበረ ዝኣልየኒ ክሳብ ሕጂ እውን ኣብ ጎነይ ኮይኑ ንኩሉ ነገር ዝሕግዘኒ ኢሳያስ ቴዎድሮስ ከመዝግቦ ይፈቱ ማለት እዩ ካብኡ ቀፂለ ንሓላፊና ኣማኑኤል ዳዊት ኩሉ ናይ ስራሕ ህይወተይ ተረድዩ ኣብ ዝኾነ ኣብ ስራሕ ዘለኒ ግዜ ፈወረና ገበረ ከም እሽተሓወይ ከማን ከም ኣብ ደረጃ ወሪዱ ብዛዕባ ፀገማተይ ናሓተተ ክሕግዘኒ ዝሓገዘኒ ማለት እዩ እውን ከመስግኖ ይፈቱ ማለት እዩ ካብኡ ቀፂለ ንጉጅለና ጉጅለ ባህሊ ሜራስ ማለት እዩ ብጣዕሚ ከመስግኖ ይፈቱ